نايدك سبات عدل لك أخمت ملكعنا بحرياتنا زفلالة عدلنا ونبولك زفلالة يوم نجلا سبات عدل نتشو صبوق زتستخخلن منم تأجم ريوم زي فلتون انتخونو نايجالينا عدل دما بناتو تتعراريو عشان كواي زتستخخله هيوت كن مرح اتا ننفسنا ما انجلي تتخوننا نعلت مقبنا ونينا نسأل قدفو ومو ازي مقبن مبلع قلقالينا ما كابو زقددايو اجانا كمين تيلنا ناب سب زي نقرب كساب سب زفنفننا نايدك تبعتيو متساوتي راح كنكون زتفقدنا وحداتي كونان شمي ليليديا يبحال ليليديا الماز يقرمكم دولو كمي كذا يقرمكم أما بصحتيكم أمروز ملالس زلو حتو تمساساليو نسون دحر شمي يتسوع خووشم نايودي إن حلوه بناي قوال متسوعيو نحطوكم حزخم اللي سالكم إياه مخنياتو نزي حزز اللخوات أقام ونعمل علي نسو سلازخونا كم زبالكم شمي ليليديا الماز يصبحال حزز اللخلو خناتات أي الزرابيو قنا زخونا مفتحي انتحابكمني نتأقامي كلو كاوشت ايوزيئة ككاف لكم يمو كم امنتي مخروخم كم زي في الليل ندما يتعامامن أنا استولدكو بعلامة ولدي تماخيرهم أوريدو مديجبهم حاسبهم أودينهم زي كونس بقات عمي كيت حسبية وليدة اندوم أنا مستولدكو زرقاموني مسلاني مخنياتو حزز اللي خلو خناتات هم عسل زخنا كم زرقاموني يزحسب مخنياتو عبيت بوتات مرقم ولادي انت زي قتلا يعنيني إلهم كم زمسلويو أتناتي أدل أنا كسع حزي كساب زازني أخوة ساعات ولاديي مالتون أبوي رئيي يفلدن بسروبون يفلطون عشان كوينو أخفلطو شموون يفلطون نعاي مقدفوني عدين بعلاون تفلطو أي مسلنن مخنياتو عدي ولادي تاي كسا حلفتها كساب تموت معالتي من مسربح عين السرح سريحة يتفلت النيرا سرحة الزنابرات حنتن يا نساون نخبرخا إنا تحدكا إنا تواردكا التسرحو سرحيو عدي تسرحو زنابرات أبن دامستا كم أساسايت كوينايو قنا أساسايت انتبلكم نايمستا أساسايت مالتي كونكن هلنا أشيطا كبرات حيتا مزتفلالي دق تبعتيو بمحدارية التم حدر نيرا بخالي أتصواوعا بار ليديا نيرا بزون إلت مسكساتيو زمزو ودات بمحدارية نأتاو زخون جنزب التركب نيرا أنا ون أمونغوزية وليدا كابزو مصدي إنا تقايا روز حدرو ناي حدي أم قوالية ناي منزب القنا اندعي سفلت أنا قريلن عدينا أي وليدا ولا تأكي سرحة كتقرفو أي كعالتن كم نبورا من تاي مسلا أبحد سرقزة نفس رحة مليسا أدمي نتمرت أخيلو تمرتي انت جمر كم زدها لخوك قصني كعنكن أبوي بزي مفلات أي مخنيات بات السبب دما بسم ولادي تاي متقوعي ناي سبات سن مخفتي مسحقيت كوينة دك سفري محازوتي ممحرتين بتقلالا كل ما بتقاي زلو سبات أبو زي بالله بدي أتتصوع إنا تبحلكو مسبي معرخ يكونكو بزوح مقللتي بتحن نيرو عديقنا خم إلي تسانحتن كم تمعر انت بزح عرع يطعم كم زبحل عديون بدحري بزوح حمام HIV إيدس كم زتلخفت فلدأت بدحريو عرسان خدكنا خنق زي رخبتن أو حتصير أوان بتحمام إيدس تدقي عموتت أبتشعو ساعات انت نعاسة عدي من باران اشتن طعم 5 نبرو تردأ أخو مخنياتو نسا مسموتت نائلت مقبي ما تحداد رزقنا نجنسب بمن ملك أخرى كبيك عالكن أب قرباز فلت أزمدي الله سب حق زني الكايو أي حق زكا بزون أب حماق كنتات ودكو شعوزنا برن مفتحي
حنتن እያ ነይራ ንሳውን ናይ ደይ ስራሕ ነበረት ምንም መማረጽ ስለ ዘይነበረን እውን ነቲ ናይ ደይ ስራሕ ጀመርኩ በዝውን ድንግልናይ ብምፍራስ ክብረይ ብምትሓት ነቲ ስራሕ ጀመርኩ ዕለት ድማ ምስ ተፈላለዩ ደቂ ተባዕትዮ ምሕዳር ጀሚረ ምንም ዓይነት ዝገብሮ ዘምጾ ነገር ስለ ዘይብለይ ድማ ከከምናቶም ምሳይ ዝሓድሩ ድሌትን ስምዒታትን ክመልእ ከም ዝደልይዎ ክኸውን ጀሚረ ህይወት ኣብ ጉዕዞ እንታይ ከም እተምጸልካ ኣይትፈልጥን ንዓይ እውን ሓደ ውሩይ በዓል ሓፍቲ ብሓደ ሰሚርና ተጣሚርና ንኽነብር ናይ ሓዳር ሕቶ መጸኒ ኣነ ኸኣ እዚ ዕድል እዚ ከም ልጠና ይደለኽዎን ዘለነ ኣማራጺ ንሕትኡ ምቕባል ጥራሕ እዩ ምኽንያቱ እንተዘይተቐቢለዮ ንዘለዓለሙ ኣብ ጸገም ምንባር እዩ ናብራይ በዚ ድማ ንሕትኡ ተቐቢለ ሓዳር መስሪትና ሓዳር ግና ከምቲ ዝሓሰብዎ ይጸንሐንን ሓዳር ሕዳር እንትብልዎ ሓቆም እዮም ክብል ጀሚረ እቲ ነደይ ዘይምችዋ ኣደይ ዘቃጸለቶ ሓዊ ንዓይ እውን ብሓፈጽትኡ ከቃጽለኒ ጀመረ ምንም ዓይነት ክብረ ይህበንን ንስኽኮ ኣቦ ዘይብልኪ በዲኣት ትጽዋዕ ስድጓል ሰበይቲ ኢኺ ንስኽኮ ባርሌዲ ኢኺ ምሳኺ ዘይደቀሰ ሰብ እኮ የለን እናበለ ብዝኣተወ ቁጽሪ ይወቕሰኒ ኣብቲ ሰዓት ንሱ እየ ድማ ኣደይ ንምንታይ ሓዳር ዘይገበረት ተረዲእኒ ለካ ነዚ ኩሉ ነገር እያ ጸሊኣቶ ሓዳር ዘይመግበሪኣ እዚ ምኽንያታ እቶም ጸርፍታት ብዝጸረፈኒ ቁጽሪ ብኡኡ ልክዕ ሕይወት ካብ መጠን ንላዕሊ ተጽልአኒ ንምንባር ዘለኒ ድሌት ይንእስ ንምንታዩ ግን ሰብ ብሕሉፍ ሕይወቱ ዝውቀስ እቲ ሰብኣየይ ንዓይ ምጽራፍ ምውራድ ከይኣኽሎ ምስ ካልኦት ኣዋልድ ምርኻብ ይጅምር ሕሉፍ ሓሊፍዎስ ኣነ ሰበይቱ ኣብ ገዛ እናሓለኹ ናፍቲ ገዛ ኣዋልድ ሒዝካ ምምጻእ ኣፍቲ ዓራተይ ምስ ካልኦት ኣዋልድ ርክብ ምፍጻም ጀሚሩ ምስ ኣነ እውን ይሓድር ኣነ ብሶፋ እንትድቅስ ንሱ ኣጓላ ተምጺኡ ኣብ ዓራተይ ይድቅስ እዚ ኸይኣኽሎ ሓደ ግዜ ኣገልገልቲ ናይተን ሒዝወን ዝመጽእ ክገብረኒ ጀመረ እንትመጹ ድራር ቀርብላ ማይ ባምጽላ እናበለ ኣብ ቅድሚአን የዋርደኒ ንኣአን ካሕጉስ ላዕልን ታሕትን ይብል ሕይወተይ ገሃነም ይገብራ ገለገለ መዓልቲ ድማ ኣለዎ ካብ ኩሉ ፍልይ ዝበለ ካሊእ ጓል ካብ ደገ ሒዙ መጺኡ ንሱ ኸይኣኽሎ ንዓይ እውን ሓዊሱ ምስ ክልቴና ርክብ እናፈጸመ ይሓድር ንኽልቴና ብሓደ ዓራት ተደቂሱ ሓደ ግዜ ምስኣ ሓደ ግዜ ምሳይ ርክብ ይፍጽም በቃ ንዓይ እውን ከም ሰበይቱ ዘይኮነስ ከም ተን ካልኦት ዘምጸን ኣዋልድ ቆጺሩ ስምዒቱ ንምርዋይ ይጥቀመለይ ካብዚ ሓሊፉ ምንም ከም ሰበይቱ ርኢነ ይፈልጥን ብምንታይ እንድዒ ኣነ ነቲ ዝሓለፈ ሕይወተይ ፈትየ መሪጸ ዝኣተኽዎ ይኮንኩን እኳ ደኣስ ነቲ ስራሕ መማረፂ ስኢነ ዝኣተኽዎ እዩ እምበር ብጣዕሚ እየ ዝጸልኦን ዝፍንፍኖን ግና ሰብኣየ ብኡኡ ሰበብ ብኡኡ ምኽንያት ይጸርፈኒ የጭንቐኒ ኣብ ቅድሚ ሰብ የዋርደኒ መማረፂ እኮ ኣለኒ እዩ ንሱ እውን ንኡኡ ምፍታሕ ግና ኣነ ዝኽገብር ኣይኽእልን ምኽንያቱ መጀመርያ ሓዳር እንትንገብር ብዘይ ምንም ምስክር ከይተፈራረምናዩ ነይሩ በዚ ኸዓ ንፋታሕ እንተይለዮ ምንም እንተይትሐዘ ጥራሕ ኢደዩ ክሰደኒ ኣነ ኸዓ ዘይደልን ናብቲ ሕሉፍ ሕይወተይ ክምለስ ብፍጹም ኣይደልን እስኪ ምኽርኹም ሓቡን ኣሕዋተይ እንታይ ይሕሸኒ ኣሕዋተይ ኣብ ኣመና ኣብ ዓብዪ ጭንቀት ኣለኹ እሞ ሓፍትኹም እየ ካብ ዘለኽዎ ምኽርኹም ለግሱለይ